ہزار ترانگاں چپد چبے وسیع و بے کسی لذتا ہمیں ممار تک گشے ادور و عہدہ زندگاں مانگتا نہ مرتگاں برے گسنگتا وڑوڑیں جدل کتا برے مجنگ کتا پا جاہلی لذتا برے وطا چ ضبطریں مزانت کار بتگیں بلے چ درست مارتا ای عہدہ زندگی و مرگ پرک نیست ای عہدہ شر حرابییں و حراب چو آپ زمزمہ برے برے منگوں عطا ہوں انچو جیڑ تک بلے میں دود و رسم و راہ و بن کجا شتاں اگے رتییں پرصلح الج و ننگ کجا شتاں برے برے منا پا مکران زیر کاں پا مچ و داراں زیر کاں پا کوہ و کچگاں پا مل گزاراں زیر کاں پا مجلساں نواب و پل گدیں کماش و محتراں پا زیر کاں برے برے درآمدانی دود و رسم و زرتگاں ما انچو جیڑ تک گشے ما پہکا حالیاں نشے وتی چہ اندرا گشے چو کوئٹہ و چو تربتا مثال زرتہ شب چرے نہ کوہ و ہاک و ریک مل پدے نہ زرتگیں اگپ و گال پازلے نہ موت کو آزماں کو زیرو کی داں کیے عجب نہیں کہ دور مٹ باں رواں گلاب پل ہوں جورباں نگندہ ہچ پا گل زمیں نگندہ ہچ پا گل زمین پشپداں کہ زبان و عزم ماڑیانا آس لگ گتا گشے اوشیں دور و نوبتاں گو بلوچی وشیں مجلساں کجا چ بیارہ مڈیاں نو گاڑییں نو ماڑییں نو واٹس اپیں نو درست منارہ رستگاں بلے ما مرتگاں گشے برے برے ہمیں گمان بت گشاں ما پرچہ انگا زندگاں ما پرچہ انگا زندگاں